أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور، الذي خلق 7 سماوات طباقا، ما ترى في خلق الرحمن من تفاوت، فارجع البصر هل ترى من فطور، ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور، تكاد تميز من الغيظ، كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير، قالوا بلى قد جاءنا نذير، فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير، فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور، أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا، فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن
أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق اللہ العظیم۔ جی احسان عباسی مشن اینڈ ٹورزم کلب کی طرف سے سورہ ملک کی تلاوت کے بعد آپ سب کو خوش آمدید کہتا ہوں۔ اور اس وقت سفر جو تھا ہمارا مری بس اسٹینڈ سے مال روڈ کی طرف رواں دواں تھا، تو کچھ نظارے برف باری کے بعد آپ کے سامنے پیش خدمت ہیں۔ کیا یہ حسین نظارے ہیں، درختوں پہ پڑی برف جب درختوں کو تھوڑا سا نیچے کی طرف جھکاتی ہے تو ایک عجیب قسم کا نظارہ ہوتا ہے جو آپ کے سامنے اس وقت ویڈیو میں نظر آ رہا ہے، اور خوبصورتی کو دوبالا کر دیتی ہے یہ برف کی شوقین لوگ آپ کو پتہ ہے کہ بڑے دور دور سے برف دیکھنے کے لیے مری کا رخ کرتے ہیں، نارتھرن ایریاز کا رخ کرتے ہیں۔ اور فی الحال صورتحال یہ ہے کہ برف آپ کو ملے گی مری کے اندر، یوبین اتھے گلی کے اندر، مری کے سراؤنڈنگ میں آپ کو مل جائے گی، شوگراں میں مل جائے گی، کشمیر میں مل جائے گی، سوات میں مل جائے گی، اور اس کے علاوہ بھی اگر آپ گلگت تنزا سائڈ جانا چاہتے ہیں وہاں بھی مل جائیں گی آپ کو، لیکن نزدیک ترین اسپاٹ کی اگر بات کی جائے تو مری سب سے نزدیک ترین اسپاٹ ہے، اور اس کے بعد اگر شوگران بھی نزدیک ہے، کشمیر بھی نزدیک ہے، سوات بھی نزدیک ہے، لیکن سب سے نزدیک ترین اگر کہا جائے تو وہ مری ہے۔ آپ مری کا رخ کریں، مری کے اندر اگر آپ کسی قسم کا مسئلہ درپیش آتا ہے تو مجھ سے رابطہ کریں، انشاءاللہ آپ کے مسئلے کا حل نکالیں گے، آپ کا ساتھ دیں گے، آپ حق پہ ہوں گے تو ہم آپ کے ساتھ کھڑے ہوں گے انشاءاللہ۔ باقی دعاؤں میں یاد رکھیے آپ کا اپنا حافظ احسان عباسی۔ اللہ حافظ، بہت شکریہ۔